میں تے بیوٹی پارلر وچ ویساں۔ بیوٹی پارلر وچ کت واسطے ویندی؟ تیکوں خاوند نے آکھے؟ جینکوں پرنیجی ہے، ہوندے واسطے تے ایویں ودی ہوندی کہ چنی بھڄ ویندی۔ اتھاں نہیں بھونڈن اکھاں دے، ہک وال کھلے، ککھ ٻہار، سر اچ ہتھاں کوں پھوسی لڳی ہوئی، ہیں اکھ اچ جھڳیاں، نک دے اتے گھیسیاں لڳیاں، منہ اچ جھڳوں، پیریں وچ چکڑ، چولے اتے کھیر ٻال دا تے بھاڄی ویٹی ہوئی۔ اے میک اپ ہے خاوند واسطے۔ تے جے او سݙواوے چا کے نہیں آکھے، نکے دماغ کوئی۔ او نامراد بھڄدا جو ہے، جتی ہک گھر چھوڑی ودے، ݙردا ول ولدا نہیں۔ بوہے توں آ کے نکی کول پچھدے کہ تیݙی اماں ٻیٹھی ہے یا اندر چلی ڳئی؟ بس ایں کر کے ودا ہوندے، جد توں جلال توں صاحب کمال توں، آئی بلا کو توں، جد توں جلال توں صاحب کمال۔ بازار ودی ہوندی ہے تے ہیندا خاوند دے پچھوں ٹردے جی، کوئی اشارے کریندے، اونکوں سمجھ نہیں آندا کہ ہے تے بھائی۔ اتھاں نقشہ ہی ݙیا ہوندے، اونکوں آہدے۔ خاوند بازار اچ ایں شکل صورت ودی ہے، سنڄݨیندی۔ جیہو جیہاں سوٹ، اوہو جیہاں بوٹ تے اوہو جیہاں بوتھ۔ ٹانگے والے کوں ٹانگے دا ہوش نہیں رہندا، او چلیندا کہ نہیں ہے، ݙیہدا کہ نہیں ہے۔ او ویگن والے دے وینا ظاہر تیرے ونڄ کھڑوندے سردار کوں۔ او کیسٹ لا ݙیندے، تیرے بن نہیں جیݨا، نہیں جیݨا، نہیں۔ اے بے غیرت ڈلو پیو نال ودے تے کیسٹ سݨدا ٻیٹھے ہے۔ ابھر جلا۔ اے خاوند ہے، لکھ دی لعنت ہے۔ نامرادا، نہ سنبھال سڳدا ہاویں تے نہ پیا پرنیجیں ہا۔ عمر دا ٹپ مار کے آکھی، میں اپݨے کیتے قبول کیتی۔ اے کوس۔